ایم این اے مہر ارشاد احمد سیال نے خان پور بگا شہر میں نادرا آفس کا افتتاح کیا۔ افتتاحی تقریب کے موقع پر خان پور بگا شہر کی سیاسی و سماجی شخصیات سمیت معززین علاقہ کی کثیر تعداد نے شرکت کی۔ خان پور بگا شہر آمد پر مہر ارشاد احمد سیال ایم این اے کا شاندار استقبال کیا گیا۔ خان پور بگا شہر آمد پر مہر ارشاد احمد سیال ایم این اے کا شاندار استقبال کیا گیا۔ اہلیان علاقہ خان پور بگا شہر نے نادرا آفس کی خان پور بگا شہر میں منظوری کروانے پر مہر ارشاد احمد سیال ایم این اے کو خراج تحسین پیش کیا۔ مہر ارشاد احمد سیال ایم این اے خان پور بگا شہر میں نادرا آفس کا افتتاح کرتے ہوئے
نادرا آفس کی افتتاحی تقریب سے خطاب کرتے ہوئے ایم این اے مہر ارشاد احمد سیال نے کہا، دوستو بزرگو السلام علیکم، میں سارے بھراواں دا شکریہ ادا کرنا جس محبت نال پر خلوص طریقے نال تساں بھرپور استقبال کیتے، میں جتنا شکریہ ادا کراں کم میں تہاڈے علاقے دا تہاڈے وسیب دا ایویں سمجھو تہاڈے گھر دا فرد ہاں، صدیاں توں کٹھے رہن والے لوگ ہیں، ہک بے دے پیو ڈاڈے تو کٹھے رہن والے لوگ ہیں، تے ہمیشہ میں تو کو یاد ہونا اساں جینے کٹھے ہیں تے اساں مر کے ہی کی جاؤ، تہاڈا سارا او رشتہ ہے براو دوستو، تو پتہ ہے 3.5 سال پونے 4 سال انتہائی سخت اپوزیشن نے گزاری سے، اپوزیشن ہی ایک ایسے بندے دی جے کو دشمن تا دشمن ہو اپنے دے دشمن ہے، تا میں پچھلے سال اسمبلی تقریر کیتی آئی، جیڑی اسمبلی جو سبان ہے اندھی چھت دے اتے اللہ تعالیٰ دا 100 نا لکھے ہو، میں کو آخیا تو مدینے پاک دی گال کرے نے مثال دینے، تو تھوڑا جہا اتا دیکھ اللہ دا 100 نا ہے، ایک آدھے لکیر ماری پی ہے، ایڈے اپوزیشن ہے ایڈے حکومت ہے، کیا مدینے والا صرف ہی لین تیرا دیے، اصل تا مدینے والے دے غلام اسا ہے، نوکر اسا ہے، اندی آل دے غلام اسا ہے، سانا تعلق انڈیا نال ہے، اسا پاکستان دے نہیں سے، ساڈے حلقے ضرورت کہے نہیں، ساکو بجلی سڑک گیس تیل پٹرول دی لوڑ کہے نہیں، پانی دی لوڑ کہے نہیں، تا او سارا گالی میں اوندے نال کیتیا، انہاں کو ٹس تو ماسی نہیں تھیندے، انہاں کوئی پتہ نہیں، تو بھراو دوستو چلو یہ ٹاپک اگلا ہے، میں کر گئی نا، میں کو خدا جو موقع دیتے میں لگا ہویا پہلے دن تو میرے نال مطالبہ کہیں نہیں کیتا، میں روزانہ اے ضرورت محسوس کرے نا بھائی جوہار کم از کم 20 بندے میں کو آدھے ہو سن، باری صاحب گواہ بیٹھے، فواد باری سارا اپنا بھائی ہے، سارا ڈسٹرکٹ انچارج ہے، میاں احسان کریم صاحب قریش صاحب دا بیٹا ہے نادرا دا، اے چھٹی تے اے حاضر ہے جتھا ہے، میں کہ میرا فلانا بندہ گیٹ تے آیا کرے، ایندا بندہ آئے او گھن گئے او کارڈ بنوائے او واپس زندہ باد، اور میرا چھوٹا بھائی مار امیر اکبر، او اکثر دوستاں نال کوئی غریب ہے امیر ہے جیڑا لاس سہارا تھی گیا، او اندے نال گئے دفتر کارڈ بنوائے سے، میں ضرورت محسوس کیتی ہے دی کافی، میں کو 2-3 سال محنت کرنی پئی ہے گراؤنڈ بناونا پہ، چیئرمین صاحب کو کئی دفعہ ملیا، میں تھا چیئرمین نادرا ملک طارق صاحب دا بے حد شکریہ ادا کرے سا، اپنے ڈی جی نادرا دا شمس بن نیاز دا بے حد شکریہ ادا کرے سا، اپنے ڈسٹرکٹ انچارج دا جنہاں اے پورا رپورٹر پارٹی ساری مدد کیتی ہے، فواد باری صاحب دا شکریہ ادا کرے سا، تا انہاں مہربانی کیتی ہے، اندی اپروول دتی ہے، حالانکہ آدھن بھائی پہلے ساری جا ہوئے، میں کہ تساں ایک دفعہ دفتر بناؤ تو جا بھی دے سوں، تے اوندے انشاءاللہ اللہ موقع دیتا تو اوندے دفتر بناون دے فنڈ ہی دے سوں، زندہ باد زندہ باد، بات یوں نے کوسل دے افسر نال ریکویسٹ کیتی ہے، انہاں مہربانی کیتی اپنا کمرہ دتے، تا اج خیر نال اے ایکٹیو تھی گئے، افتتاح تھی گئے، سبحان اللہ، اے ہے حالی ہک ایندا پوائنٹ آکھو اوندے تے 50 بندے دا تقریبا ڈیلی کارڈ بن سی، اگر ضرورت ودھی تا اسا ایندا دوجا وی نال کیا سڑے نو سنٹا وی ہاں دوجا کاؤنٹر وی نال بنوا گن سو انشاءاللہ، اگر تعداد ودھی دا تا اے جڑا بندہ پہلی دفعہ کارڈ بنویندا پیا ہو سی انشاءاللہ او فری ہو سی، اوندی کوئی فیس نہ ہو سی جڑا پہلی دفعہ، تا اے تہاڈے واسطے ایک بہت وڈی سہولت ہے، اور انشاءاللہ تعالی ایویں میں کو باقی وی تہاڈے پروگراماں دا تکلیفاں دا احساس ہے، میں تہاڈے نال اے وعدہ کرے نا کہ میں موومنٹ شروع کر دیتی ہے، دعا کرو اللہ میں کامیاب کرے، زندہ باد، جیڑا تساں بجلی دے بلاں لیوں ذلیل تھیندے وے میری کوشش خواہش ہے
کہ بجلی دا دفتر سب ڈوی یعنی تھا ہی بن ونجے بھائی اقبال نے اپنا مطالبہ پیش کیتے گیس دا اگر ای وقت ملک دے وچ گیس کوئی نہیں ذخیر ختم تھی گئے بارو کہیں ملک نال کہیں کمپنی نال دنیا نال معاہدہ انشاءاللہ ضرور تھی سی اگر گیس تے کنٹرول تھی گیا پاکستان دے کہیں چونڈے کہیں حلقے چ گیس لگ سی تا میں تو نال وعدہ کرے نا تواڈے حلقے ضرور زندہ باد بیا تھوڑا مسئلہ اتنا گوپانگ صاحب بیٹھے نا اے وابڈا دا بندہ آیا بیٹھے انہاں کو میں آدابیاں ایکسین صاحب کو ایسی صاحب کو آخری خان پور بگا شہر دا جتھا تساں چاہندے ہو ٹرانسفارمر چھوٹا ہے پنجی توے پنجاہ دا کراؤ پنجاہ دا ہے سو دا کراؤ سو دا ہے نو سو دا کراؤ زندہ باد جیڑی جیڑی گلی اچ محلے اچ ضرورت ہے پول کہنی بجلی کھڑی ہے گو آبادی ود گئی اون دی ایل ٹی پرپوزل جتھا بن سکدی ہے میں ایک کل تو نال بندہ گھنا سن بھجوے سن فوری فوری اون دی ایل ٹی پرپوزل تیار کرو جیڑے دفتر ہے ایک بندہ پیروائی کرے جتھا ضرورت ہے ہوں ویلے فون کرے ہوں ویلے میں مسئلہ حل کروں اے جڑا اقتدار ہے ایکولو ہے بالکل مختصر ٹائم واسطے یہ مختصر ٹائم ہے انشاءاللہ میری خواہش اور کوشش ہوسی کہ میں تو اتنا کم کر دیواں جڑا وہ پونے چار سال نہیں کر سکتا اگلی گورنمنٹ یقیناً یقیناً پاکستان پیپلز پارٹی دی ہوسی اور پیپلز پارٹی شہیداں دی جماعت ہے مزدوراں دی جماعت ہے غریباں دی جماعت ہے کساناں دی جماعت ہے مظلوماں دی جماعت ہے مومناں دی جماعت ہے منافقاں دی نہیں پیپل پارٹی پیپل پارٹی نعرہ بھٹے انہاں جڑا 10-11 لاکھ بندہ بے نظیر انکم سپورٹ پروگرام وچوں کٹ چھوڑا ہے جو ہی ساری حکومت بنی ہے ساری منسٹر شاہدہ مری صاحبہ نے پہلا فیصلہ پہلا اعلان ہی ہو کیتے او 10-11 لاکھ بندہ جڑا انہاں کڈیا ہی اساں آ کے بحال کر ہائے نعرہ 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 بھٹو جی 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 بھٹو میری خواہش ہے کہ پورا خان پور بگا شہر دا ایک سیوریج سسٹم بن ونجے خوبصورت شہر میری خواہش ہے کہ جڑا سادا بی ایچ یو بنیادی بیسک ہیلتھ سینٹر ہے ایک کم از کم آر ایچ سی بنے رورل ہیلتھ سینٹر بنے تاکہ کوئی خدا نہ خواستا کوئی سادیا جڑا دکھ تکلیفاں ہر شعبے دے ڈاکٹر سادے کو خان پور ہسپتال موجود ہیں میری اے وی خواہش ہے کہ میری اے وی خواہش کوشش ہو سی کہ خان پور بگا شہر ڈگری کالج بھی بنے تا میں کوئے تمام منصوبے کہیں دے دسن دی لوڑ نہیں کیوں جو میں باہر دا بندہ نہیں میں گھر دا بندہ ہاں میں کو تمام ضرورتاں دا پتہ ہے میں اے وی چاہنا کہ پورے قبرستان دا حد براری بھی ہوئے او کو تفو سے ملے اوندے چفیرو چار دیواری بھی ہوئے اوندے وچ بھی رستے محفوظ ہو تب ہراوا دوستو میں تھوڑے عرصے جتنا کر سنگسا تو انال وعدہ کرے نہ کرے سا اور میں کو ہر جا کرنا پہنسی اور کوشش ہو سی میری ہر جا میں کچھ نہ کچھ کرا لیکن ایک جولائی تو ویچ سا کو پتہ لگ سی سا کو کیا کچھ مل دے کیا مل دے کیا طریقہ کار ہے تو میں باقی تمہارا میرا جڑا محبت دا رشتہ ہے اوندے وچ کوئی دیوار نہیں آ سکتی میں اقتدار چا میں اپوزیشن چا تسا آپ اندازہ کرو کافی دوست ایسے بیٹھے جنہ دے نال میرا بچپن ہی گزرے آج ماشاءاللہ جوانی نہیں ہوتا بڑھاپا ہے تے اللہ دے فضل نال او روز بروز او رشتہ مضبوط تھی دیکھ رہا کمزور نہیں کیا
مراد آباد بھی ہے، اندے دلیری بھی ہے، اندے ذوالفقار آباد بھی ہے، اندے موضع جان بھی ہے، یہ پانچ چھ یونٹ اسلند لوگ مستفید تھی سن، اور انشاءاللہ جلے باپ دا دفتر بن سی وہ بھی انشاءاللہ پانچ چھ یونٹ اسلند لوگ مستفید تھی سن۔ تو بھراو دوستو میرے دروازے صبح و شام، میرا موبائل صبح و شام تواڈے واسطے کھلا ہے، میں کوشش کریں جن کا پتہ لگ وے لیٹ سویر بر وقت میں پہنچا میرا بھائی پہنچے، جن کی اطلاع نہ ملے جتھا نہ پہنچ سکا تو یہ سمجھے سی کہ میں کوئی اطلاع نہیں ملے، اطلاع مل وجے تو ہر صورت میں پہنچنے کی کوشش کریں۔ میں تمام دوستوں کا دل نال شکریہ ادا کریں اور دعا گو ہاں کہ اللہ تعالیٰ تو کو حفظ و امان رکھے، اللہ تعالیٰ تو کو خوش رکھے، اور اتنا ایک اتمائی دعا منگو چا کہ اللہ تعالیٰ جڑا نا رحمت دی سکو بارش دے، اللہ تعالیٰ کرم کرے، علاقے امن ہوئے، خیر ہوئے۔ پیر سے دعا منگو جب یا اللہ یا رحمان یا رحیم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک، یا اللہ یا رحمان یا رحیم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک۔ میرا اللہ واسطے بارے ماما چاہتا ہوں سماندہ شہید کربلا دے صدقے، برائے میرا اللہ اپنے اپنے رحمت بھیج، رحمت بھیج، رحمت بھیج، یا رب محمد مال محمد واجر فرجا، یا قائم آل محمد مار صاحب کی تو زیادت رکھی دے، ان کی زیادت رکھی، اتفاق و اتحاد بخش، اتفاق و اتحاد بخش، یا رب محمد مال محمد واجر فرجا، قائم آل اللہ